بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو، آپ دیکھ رہے ہیں اعتماد ٹی وی اور میں ہوں آپ کا دوست منظور احمد۔ دوستو پہلے دی طرح آج بھائی محمد نواز دے کول حاضر ہویا ہیں، لوکیشن ہے انہاں دی چک نمبر 613 گہبے، تحصیل تاندلے والا، ضلع فیصل آباد، تے انہاں دے کول مجھا دی ویڈیو لے کے حاضر ہویا ہیں۔ تاریخ اج 8 دسمبر 2020 منگل دا دن ہے، تے باقی ڈیٹیل نال نال ہی پوچھنا ہے۔ نال ساڈے آئے ہیں بھائی دا نام ہے محمد عدیل، یہ دوست بھی ہیں، بھائی بھی ہیں، انہوں کی اکثر تھی ویڈیو بھی دیکھتے ہونے نے۔ رجانہ شہر انہوں کا، تحصیل و ضلع ٹوبہ، اتوں آئے ہیں، بس سارے نال پیار محبت ملن آئے ہیں، تو کچھ جانوروں کے سلسلے چی آئے ہیں۔ عدیل بھائی نے جڑا سارے دوستوں کو سلام ہوئے عدیل بھائی کی طرف، تو باقی جڑا ڈیٹیل نال نال ہی پوچھنے، نمبر دیو اپنا۔ السلام علیکم، میرا نمبر ہے 0344-7329-719، یہ میرا واٹس ایپ کا نمبر ہے، لوکل نمبر ہے میرا 0343-7384-513، واٹس ایپ نمبر 0344-7729-719، اے بھائی نواز دا ہے، میرا نمبر اوپر لگا ہونا، تے پہلے نمبر تے دکھا رہے ہیں، بس ڈری کھلوتی تھوڑا دھیان نال نا۔ تے اچھا نواز بھائی، سون والی کے سوئی ہوئی ہے؟ سون والی بھائی جان، سون والی، سون والی، کنوا سوا سونا بھائی؟ دوجا سوا، دوسرا سوا ہونے نے سونا ہے؟ جی جی، ٹھیک ہے، سوون والی جوٹی، کوئی نہیں، آستہ آستہ جاون دے سا، کٹوراں دے مجھاں لے جاون دے سا، سوون والی جوٹی ہے دوستو، دوسرا سوا سونا ہے۔ تے کنے ک دن لیندی سوون بھائی؟ تقریبا لے جائے گی 5-6 دے آرام نال۔ اچھا 5 تو 6 دن سوون نو لیندی ہے، دوسرا سوا سونا ہے، تے پہلے سوے دے دودھ دا کی دس دے ایندا بھائی؟ 14-15 لیٹر نا پیور نیلی دی ہے، 14-15 لیٹر نا دسیا بھی پہلے سوے دا رکارڈ ہے جی، پہلے سوے دا 14-15 کلو دیندی رہی ہے دودھ، تقریباً عام روٹین نال جڑا دودھ پہلنا دا چلدا نا 10-12 کلو 13 کلو جڑا دودھ۔ ماشاءاللہ بھائی، منظور ہے، لباس تو بالکل ٹریا نہیں جائے گا، دوسری نمبر تے نہ ویکھو دھنی بالکل کوئی نہیں، ایک رنگ کالی ہے، ماں جو پیور نیلی دی بالکل نشانیاں ماشاءاللہ نیلی والیاں ہیں، کالی سیاہ جوٹی ہے، باریک چمڑی ہے، اکھاں کالیاں، بوتھی پتلی، نکی نکی سنگھی، قد بہت سونا ہے، تھن ماشاءاللہ ویرل دے وچ سونے، سو لباس بل دھنی تو سو تک بنایا سو، اور امید انشاءاللہ ہور بھی انہیں لباس بھرنا ہے گیا، قد بہت ماشاءاللہ جوٹی دا بڑا سونا، وکھ ہی چھوٹی ہے، تے بالکل ہے ہر پاس بری کہ جتھو مرضی ہاتھ مار لو، تے تھنا دی کلیئر ہے بالکل بھائی، میں 6 مہینے دا وی تھنا دا سائی ہوسا، کوئی بات گھٹ نہیں، کوئی بات گھٹ دا میں سائی ہوسا، این پرا نو جاون دے نو اپنا ناصر بھائی، چلو اتاں نو جاون۔ اچھا اے دی قیمت پیار محبت کر کے نواز بھائی، کوشش کرنی کہ جنہ ہو سکے دوستاں نال گنجائش کر کے، بھائی منظور ہے، قیمت تو منگا تو بھاویں دی 5 لاکھ مانگ لی وی وے، جی جڑی فائنل جی بن دی ہے 2,30,000 روپیہ۔ اچھا او بھائی جان لے لواں گے 2,30,000 روپیہ، اے دے چ پیار محبت کنی ہے ساڈے واسطے ساڈے دوستاں واسطے؟ ماں چلو ویکھو، ماں جے کسے شادی کمی ہے تے موڑ میرا جیڑا بھی کرو، ماں ماشاءاللہ چنگی ہے، تھان بڑا سونا ہے، سو لباس بڑا سونا بنایا ہے، سو اور امید انشاءاللہ ہور وی انہاں لباس بھرنا ہے، کیونکہ پیچھے جڑا خالی ہے نا، اے جگہ ہور انہاں بھرنی ہے، بالکل علی تک بڑے پولے پولے امانے دی ہے، تے پوچھل ہسوں گوڑے، لیکن ماشاءاللہ جڑدا پیا جی سنت، پیار محبت کر نواز بھائی، تے فائنل جی قیمت دس دے انہاں دی، 2,25,000 لا لواں گے بھائی، منظور ہے، پیار محبت ہی ہے تھوڑے نال، تانوں پتہ ہے میں جیڑا تے نہیں، جیڑے والا مول ہی نہیں کردا گے، کوئی ہور جنی کی گنجائش ہو سکدی ہے، تے پیار محبت دوستاں واسطے کرایہ دی کرو، ہا جوٹی ماشاءاللہ جوٹی چنگی منظور ہو، پتہ کی گل ہے، جوٹی نو تسی ویکھو جوٹی چنگی ہے ماشاءاللہ، جوٹی ماڑی نہیں اسی آندے، لیکن قیمت جو تھوڑا جی بھائی جانو، ماشاءاللہ پٹھے والی ہے، قد بہت والی، وجود والی، او اسی مننے سونی جوٹی ہے ہر پاس، لیکن کوئی پیار محبت ہے بھائی، منظور ہے نا 2,20,000 روپیہ فائنل لا لو، کوئی ہور ماڑی موٹی پیار محبت کوئی دے جو جنی کوئی بھگا ہو جا، جیڑے والی گل نہیں کوئی رہے گی، بالکل کوئی نہیں رہے گی جیڑے والی گل، نہیں کوئی گنجائش ہے تے چلو، کوئی دوست جدوں ہوندا کوئی انہاں نال ماڑی موٹی، کوئی اوسے بھائی ماڑی موٹی کر لواں گے، باقی ہونے دے جیڑے والی گل نہیں کوئی رہے گی، پیور نیلی دی جوٹی ہے تے خوبصورتی والی رات والی جوٹی ہے، سنگھی چنگی سو ہر پاس تو چنگی ہے، دوسرے نمبر تے دکھا رہے، جوٹی دوسرے سوئے گی، تقریباً ہفتہ ایک لے جائے گی، دوسرا سوا سونا ہے انہیں بھی، تے تقریباً اگے توڑو تو صحیح کھلی کر کے بھائی، کون بھائی ہفتہ کراؤں، پیچھے واپسی لایا 4-5 دن یا 7 دن انشاءاللہ سوا نو لیندی ہے، یعنی کہ یہ بھی لباس سو چنگا منظور کرے گی، اودوں سو تک کرے گی، اودوں دھنی تک کرے گی، دوسرا سوا جو بھی دوستو سونا ہے،
چار پانچ دن انشاءاللہ لیندی اے سنگ ٹوٹا ہے کہ اتو لے کھول لے گیا کھول لگتا ہے اور بھائی کوئی مسئلہ نہیں ہے اچھا کھول تو لے گئے سو تے باقی سنگ ٹوٹا ہوا نہیں ہے نہیں نہیں مٹھی بار تھانی تو بھائی ویکھو نا دُنی کوئی کوڑی کوئی بوٹا چنگا رات والی جوٹی ہے کوئیاں جوٹی تے خوبصورتی والی ہے ٹھیک ہو گیا جی ایک راس ہے نیلی راوی کراس نسل دی ہے جوٹی ہے جی خیر سے جڑا آیا گیا اپنا اندی پیار محبت کر کے قیمت کی ہے اندی بھائی دو لاکھ تے دس ہزار روپیہ بھائی منظور ہے دو لاکھ دس ہزار روپیہ آ جڑا کھول لتھ ہویا ہے تھوڑا جہا خوبصورتی بھی گھٹیندا پیا ہے نہیں نہیں بھائی جان خوبصورتی کھول نال نہیں ہوندا بھی ایک بندہ اے نسنگ بھی نہ ہوے تے تاں بھی خوبصورت ہے اچھا قیمت نواز بھائی نے دی پیار محبت وچوں کر کے فائنل دسو بھائی بھائی منظور ہیں دے جھیڑے والی تے گل ہی کوئی جھوٹی نو ویکھو نا پہلے جھوٹی ماشاءاللہ میرے دوست وی ویکھ رہے نے کہ جھوٹی نو تے جھوٹی آپ ویکھ دے پے نے گئے جھوٹی سُتھری ہے ماشاءاللہ سنیاں دے سونی بھی ہے ویسے نسل بھی ہے لیکن کو پیار محبت ساڈے واسطے اور ساڈے دوست واسطے بھائی پورا 2 لاکھ لا لو ₹1,95,000 دوسرے نمبر والی جھوٹی ماشاءاللہ 200 چنگی ہے نسلی اور قیمت دے حساب نال بالکل مناسب ہے اور اگر کوئی دوست رابطہ کردا تے کو گنجائش جی سر ماڑی موٹی جنہ کو ہو سکے بالکل ہزار تے دی کراں گے جی ٹھیک ہو گیا جی لے آو اگے اچھا جی تیسرے نمبر تے دکھا رہے ہیں جھوٹی جی نواز بھائی یہ دا بولو سوان والی سوئی اے بھائی سوان والی تقریبا ہفتہ دور لا جائے گی بالکل جی ٹھیک ہے کنوا سوا سونا بھائی دوسرا سوا دوسرا سوا سونا جوٹی دے اجے لیندی ہے دن انشاءاللہ بالکل بھائی لا جائے گی پکا لا جائے گی 7-8 دن تقریبا دل مندا ہے کہ انشاءاللہ لے جاسی گی تے حالی تے بھائی منظور حالی تے ماشاءاللہ شروع ہون کیتا سی تے مٹھی بار تھان ویکھن بھائی جان مٹھی بار تے ویرا لایا تھان ماشاءاللہ بڑا سونا حیوانا جن لباس بھی بڑا سونا اس گیا تھن بڑا ماشاءاللہ پیارا لگا اس ویرلا چ چنگی گیٹ گیٹ ویرا لے مٹھی بار تے باقی جوٹی ماشاءاللہ اتو بھی سونی قد بہت عالی ہے گی جنی اکھی جاوے خوبصورتی والی بھی ہے بھائی منظور اچھا سر توڑ کے دکھاؤ سر تو اذان ہوندے بھی لگا یہ بریک لائیے مڑ کے اچھا نواز بھائی یہ دن قیمت بولو اکا قیمت بولنی جہاں زان آ رہی ہے تے بریک لائی منٹ مار کے بولو پیار محبت کر کے فائدہ پیار محبت کر کے 2,75,000 روپیہ 2,75,000 کو ہو رہے دے جو گنجائش کو پیار محبت دوستہ آیا نال کران گے نہیں تو ہور بھائی کوئی نہیں قیمت پیار محبت کو ماڑی موٹی ہے تو ہزار دے دی تندر سے بھائی منظور کران گے وہ بھی آیا نا چلو ٹھیک ہے لاؤ بریک اگے لایا ہو اگلے مارے اچھا چوتھے نمبر سے دوستوں کے جوٹی دکھان دے پین سوئی ہوئی جوٹی ہے کنوا سوا سوئی ہے بھائی دوسرا سوا بھائی منظور ہے تھلے کٹا سو گیا دوسرا سوا سوئی ہوئی ہے تھلے کٹا ہے پتا سیدھے کٹے نو ہی کرنا تو دس کنے دنوں دی سوئی ہوئی ہے تقریبا بھائی 2-3 دنوں دی سوئی ہوئی ہے 2-3 دن دی سوئی ہوئی ہے تھلے کٹا ہے دوسرا سوا سوئی ہوئی ہے جڑا پکا دودھ ہے واہ بھائی جڑا سوائی کروا کے تقریبا بھائی 11 کلو جا رہا گیا 11 کلو پکا دودھ دے سو گیا جڑا 2-3 ٹائم چوائی کروا کے دے بھائی 2 دنوں دی سوئی ہوئی تے میں اکھے 15 لیٹر تے کوڑ مرنا ہے او نہیں وگدا صحیح ہو گیا 11 کلو ہے اس کا مطلب کہ بولی اس کے پکے ہاں جی دونوں ٹائم دے تھنا دی صاحب کو چھٹا پھوارا کوئی چھٹا پھوارا وے ماں ذمہ دار اس بھائی جان ٹھیک ہو گیا تھنا دی صاف ہے جی کوئی نہیں چھٹا پھوارا نہیں کوئی گلٹی مروڑی نہیں کسی قسم دی پریشانی نہیں 2-3 دن دی سوئی ہوئی ہے تھلے کٹا ہے دوسرا سوا جھوٹی سوئی ہوئی ہے
قیمت نواز بھائی دی قیمت نہیں 2,25,000 روپے بھائی 2,25,000 روپے بھائی منظور رات والی ماں جی اکھا مانکیاں سنگ بھی بردا جڑدا سو لبائی والی ماں جی چنگی رات والی اپوٹھے والی ماں جی دُنی کوئی کوڑی بالکل کو نہیں سکی تھان ملا لیتے سکیا پیار محبت کر کے پکی جی قیمت 10 کا ہے نے کنے 2,23,000 روپے منظور لالا ماں کے دوستاں نال پیار محبت کر کے جناب کو گنجائش کرو 2,15,000 روپیہ منظور لا لوا گے فائنل ریٹ فائنل 2,15,000 کو دوست ہوندا تے کو انہاں نال مزید عزت یا حوصلہ افزائی کر سو گے انہاں دے کوئی ہزار دے والی گل ہے او بھی پیار محبت والی گل ہے اور بھائی منظور ویکھو نا مائی نو ویکھو چلو ٹھیک ہو گیا دکھاؤ جی اگے مائی اچھا کہ پنجویں نمبر تے دکھا رہے نا تے سوئی ہوئی جھوٹی ہے کنوا سوا سوئی ہوئی ہے بھائی دوسرا سوا دوسرا سوا ہے بھی سوئی ہوئی ہے کنیا دن آدھے تقریبا نے تو 5-6 دن ہو گئے بھائی 5-6 دن نے سوئی نو ہو گئے ہاں جی ਇਹ ਨਾਲ ਚਵਾਈ ਬਾਈ ਮਨਜ਼ੂਰ ਵਿਖਾ ਦਿੰਦੇ ਆ ਤਕਰੀਬਨ 12 ਕਿਲੋ ਪੱਕਾ ਗੱਡੀ ਦਾ ਮਹਿਮਾਨ ਚਵਾਈ ਨਾਲ ਵੀਡੀਓ ਜ਼ਿਆਦਾ ਲੰਬੀ ਹੋ ਜਾਣੀ ਹੈ ਚਵਾਈ ਦੇ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਦੁੱਧ ਦੱਸਣਾ ਨੇ ਉਹ ਭਾਈ ਜਾਨ ਤੁਸੀਂ ਪੂਰਾ ਕਰਵਾ ਕੇ ਗਰੰਟੀ ਨਾਲ ਆਇਆ ਸੀ ਆਨੇ ਵੀ ਚਵਾਈ ਕਰਾਉਣੀ ਤੇ ਲਾਈਵ ਚਵਾਈ ਵੀ ਕਰਾ ਦੇਣਾ 12 ਗੱਡੀਆਂ ਪੱਕਾ ਦੁੱਧ ਦੇ ਅਗਰ ਕਿਸੇ ਦੋਸਤ ਜਦੋਂ ਕੋਈ ਮੰਗਦਾ ਹੈ ਉਹ ਤਾਂ ਚਵਾਈ ਕਰਵਾ ਦੇ ਸਾ ਵੀਡੀਓ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਾਫੀ ਲੰਬੀ ਹੋ ਜਾਣੀ ਅੱਗੇ ਵੀ ਕਾਫੀ ਲੰਬੀ ਹੋਊਗੀ ਤੇ ਪੱਕਾ ਦੁੱਧ ਦੇ ਦੇਖੋ ਕਿੰਨਾ ਹੈ ਤੁਸੀਂ ਉਹ 12 ਲੀਟਰ ਜੀ 12 ਲੀਟਰ ਦੋਨਾਂ ਟਾਈਮਾਂ ਦਾ 12 ਕਿਲੋ ਪੱਕਾ ਦੁੱਧ ਦੇ یہ دوسرا چوائی چلو نال کروا رہے ہو میں ویڈیو کافی لمبی ہے داراں سرے مرا چھڈو بریک لا پس ماں کر لا میرے تے ہن دھار دے مائی دھار دے نا دھار مگدی پیش نا مگا سمجا لیں لی نہیں بس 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 کیمرے تو ڈری گئی کہ تیتھے لگی ہوئی ہاں تے لال آمدا جا کٹن پتا کرنا سر کٹن پتا کری نہیں چوان دینا اس میں Thank you.
ਬਾਕੀ ਹੈ। میری ماج نہیں ہے نا، یہ رانی ہے، یہ مجھ دی رانی ہے۔ ہاں دوستو، پچھلی جوڑی دا دو دن ہے، بس ٹھیک ہے۔ بچے نے ایک منٹ بھائی، بچے نے بہت زیادہ دودھ، مینو پتا نا میرے کو دودھ زیادہ، مگر بچے نے لڑتا ہے ہندی گاڑی تو پچھاڑی بھائی آسے کو نہیں پتا۔ چلو ٹھیک ہے، دودھ پتا لگ گیا، چوا ٹھیک ہے، ہوں ویڈیو کریے بند، بڑی لمبی ہوتی پی ہے، تو چلو ٹھیک ہے جی، اللہ حافظ۔